السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ بالکل فٹ ہو؟ روز دوست فون مریندے ہن، آہدن چاکر خان دے ساکوں ݙوہڑے سݨا۔ ساݙا پیارا بھائی چاکر خان موجود ہن، ملیر کلن، تہاکوں ݙوہڑے سݨیندے پئن۔ چاکر خان، سارے دوست آہدن ݙوہڑے سݨا۔ جی سئیں، سݨیندا پیا۔ بس سݨا، بس سݨا ملیرا۔ آہدے مونجھی ماندی۔ واہ۔ ہے دلڑی کوں میں کھڑ لیلام کرینداں۔ واہ۔ اے دل میکوں چا ہلاک کیتا، کہیں ٻئے دے نال وٹینداں۔ واہ بھائی واہ، واہ۔ ہک دل ݙینداں، وے ݙوجھی اتر بھرینداں، تریجھی منت تے یار دی چینداں۔ واہ۔ کوئی بے درد نال وٹاوے میݙے، اوندے لکھ مݨ احسان منینداں۔ واہ بھئی واہ، واہ، واہ۔ آہدے مونجھی ماندی دلڑی کوں، وے اللہ ہک ݙینہہ یار ملیسی۔ زندہ باد۔ عشق تیݙی تھیا قید وینداں، ہاں دا ڄلدا پردیسی۔ پردیسی۔ کرو نندروں عیش آرام دیاں، ساکوں درد آرام نہ ݙیسی۔ اے وطن والے پئے عیداں کرن، کیا عید کرے پردیسی۔ واہ بھئی واہ، ہمت، ہمت ہے۔ اے آہدے جڳ دنیا اساں کھؤ ݙٹھے۔ یقین کر ایویں ہے۔ ساݙے یار دا عجیب کوئی کھؤ ہا۔ اے دلڑی شودی ودی در در رلے، ایں بت وچ سکھݨا روح ہا۔ روح ہا۔ اے چندر چھکے وے نال تیری دے، جیویں چھکدم یار کوں سوہ ہا۔ واہ۔ اکھ نظر حسینا میکوں درد ہم ہکو، نہ ݙٹھم یار دا ٻوہا، رہ ونڄ روحا۔ واہ بھئی واہ، ہمت، ہمت ہے۔ آہدے صدقے یار، واہ، توں کر لیکھے، سݙ یار تے رسدا کیوں ہیں؟ کیوں ہیں؟ اے سعودی عرب، دبئی دے واسطے، جیڑھے بݨے اٹھ ساݙے دوست انہاں واسطے۔ ماری، اڑی چاویں بار تے رنگدی کیوں ہیں؟ واہ بھئی واہ۔ آہدے جھاڳے دریا کر دھو تے ݙردا کیوں ہیں؟ شہزاد پھریں وچ جنگلاں دے، وے کھاویں جون تے سنگھدا کیوں ہیں؟ واہ بھئی واہ، واہ، واہ۔ آہدے اے چھلا، ایہو چھلا۔ میݙے یار والا، ایندا پونجا روز کرینداں۔ کرینداں۔ اے وسرے وسریاں ڳالھیں ٻئے یاد ݙیویندے، وے ایکوں خون جگر میں پلینداں۔ پلینداں۔ واہ، واہ، چاکر خان چانڈیہ زندہ باد۔ پاݨی وے سپیاں تے، وے ماہی یاد اندے ٻݙ وینداں۔ ہاں۔ اے پروانہ سرور اے زندگی ہݨ تیکوں کیویں ݙینداں۔ ݙینداں۔ واہ، واہ، واہ۔ آہدے اے دلڑی، واہ، دلگیر نہ تھی، نہ چوپ توں پھکے ڳنے۔ ڳنے۔ ٻئے دی دل پردیس مثل، کوئی منے یا نہ منے۔ نہ منے، واہ بھئی واہ۔ ہمراز آوارہ، واہ، اساں ݙٹھا ہا، ہر ہک دے بھولے بھنے۔ بھنے۔ بے اثر کیا اثر، اثر کیا اثر کرے، وے جیڑھا کیاڑی مول نہ کھنے۔ زندہ باد، زندہ باد چاکر خان۔ آہدے پردیسی پردیس ڳیاں، تیݙے وطناں تے ہن لوڑاں۔ پردیسی بھائی اوندے واسطے۔ آکھ ڳیاں تے ول نہ آیاں، میں ککھ ڳلیاں وچ بھوراں۔ بھوراں، واہ۔ یار میݙے دی ٹور ایویں، جیویں پہلا پاون کالڑی موراں۔ واہ۔ وے قسم میکوں پر خالد دی۔ واہ خالد، خالد چانڈیہ۔ میں کیوں یار کنے منہ موڑاں۔ منہ موڑاں۔ آہدے پردیسی۔ واہ۔ پردیس ڳیو، پردیسی نال نہ لاویں یاری، توڑے سو سونے وانگ تلے۔ پردیسی ساکوں بھلا ایویں ساڑیا، جیویں بھا ٻلے وچ چلھے۔ پردیسی ساکوں وے بھلا ایویں رولیا، وے رلیا جیویں ساکوں پکھی رلے۔ یاری لاویں نال وطنی دے، جیڑھا نال جنازے ڄلے۔ واہ۔ آہدے پردیسی نال نہ لاویں یاری، توݨے سو سونے وانگوں ہووے۔ ہک ڳالھوں پردیسی چنڳا، جتھ یاد کراں ٻہہ رووے۔ ٻہہ رووے، واہ بھئی واہ۔ ہک ٻیا، ہک ٻیا سݨا پچھے بس۔ یار ہووے بھلا وطن والا، وے میں دید ماراں لبھ پووے۔ لبھ پووے۔ آکھ عارضہ پردیسی کنوں پچھے گھر دا یار پیا ہووے۔ یار پیا ہووے۔ شکریہ، شکریہ۔ سارے دوست سݨدے پئے وے، چاکر خان چانڈیا سارے کوں سلام پیا کراں۔ جی۔ سارے دوستاں کوں سلام پیا کراں چاکر خان۔ شکریہ، thank you.